سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. هن ڳالهه جو مون کي به خوف هيو، پر اها ڳالهه هن بيوقوف هاشوء جي دماغ ۾ ويهي ڇونه ٿي. جيترو منهنجو اندازو آهي ته ان ٺاهه ۾ منهنجا سڀ دشمن گڏ هوندا. بهاول ۽ سجاول ته هوندا ئي هوندا، پر هن موسيٰ ۽ مير کي به پاڻ سان گڏائيندا. تو مٿان اعتبار ڪجي. تون موسمي سانڊري جيان آهين. ڪنهن مهل به پنهنجو رنگ بدلائي سگهين ٿو. هاڻي ٻڌاء، تو تي ڪيئن اعتبار ڪيان؟ ڇا توکي مري اعتبار ڏيڻو پوندو؟ ڇا موسيٰ توکي يقين ڏيارڻ جي لاء وڃي موت کي ڳلي لايان؟ ڪاش مير جيڪڏهن انهن ڇڇورين حرڪتن کان پهريان تون مري پوين ها ته موسيٰ تنهنجي مٿان ٻه ڳوڙها ضرور ڳاڙي ها. پر هاڻي تنهنجي موت تي موسيٰ جي اک بالي ڪونه ٿيندي مير. مون کاڌي ۾ اهڙو زهر ملايو آهي جو ادا کائڻ کان پوء گهر کان ٻاهر به ڪونه نڪري سگهندو. هو سجاول آ سجاول. تون ان جي ڀيڻ ضرور آهين پر ان کي سڃاتو ڪونه اٿئي. هاڻي ادا کي سڃاڻڻ جي ڪهڙي ضرورت آهي. ادا جي موت جو وقت اچي ويو آهي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.